جہد مئے چہ سورگ ءِ دہلا بے بر انت۔ سکیاں ما و وشیاں بیگانگ ورنت۔ گوشتن ءِ دور نیست انت ہچ کردار ءُ ہبر، شیکن ءِ شیر چہ توکلی مرداں شرتر انت۔ سر ہما کہ گوں دائما سنگان انت دچار، دہر ءِ ناقدریں بزگ و وار و بے در انت۔ نئے کننت کارے، نئے دئینت موہے دومیا، ہر گورا چاراں راہ مئے دیما ڈنگر انت۔ باریں مئے زند ءِ عاقبت چے بیت گم جتیں، نابزانت لہتے بزگیں راج ءِ رہبر انت۔ بوت کنت ہمراہ مشکلیں راہاں چو منی، آ کہ من پندا سئے و چار گاما دم برنت۔ کوہنیں دودے تو چیا عابد گلہ ئے، نرمزار پروشنت تولگ و روباہ اش ورنت۔ نمیرانیں ابراہیم عابد۔ رژن ءِ سرچمگ ءِ بوہیریں استاداں ڈڈ و دراہ بات ات۔ ہچ وڑیں سکی و سوری مگندات ات۔ من شمئے دیوان ءِ کستر بہرام حسین بر بلوچ۔